زي أقول التلفزيون إيرتراي عزو السلام تانا تقبلوا زخبركم من زخبركن انت عزبتنا غمي تمسيوم نلوم قدام عسران كلتن ميازيا ساعة شعات تمشست دالو زينا ومسنادونا نفلم لنا إفرم قدي سناي مكتتال إنا تمنى قدما بغندي نتبطات فيلم أبي إرتراح في شاو الشفنا قطابت لعلي 9 شمون تنميتاي كم زبس كتقليسو أب زواج أشبار كان بحد حرستو تابت تقاقمات سربال عنم حيال تعريك كاين الله أب زواج كنا ودابتات من إسيات بوع من فستقايدهم أب السودان بعصر تحمش تميازياز جمر عتقاو قجتي قدسل كم زلوات عليهم بريزيدنت روسيان وراس عراس سعوديان متحبار كلتياتن هاجراتا مزجيبون زلو موبيسو فيليبينسن چاينان بقداي اجتا بحري دبواو چاينا زلون فللين مفتاح أب إيرتراب تساتفو غلاتهم ناي سراح مشارق تأكلات شفنا خطابت لعلي 9 شمونتن مئتايت كم زبصح منستر تعنا حبيروم وكيل إرينا دانيال ولدو بملكة سبساب نزدالو تحستو ياسين صالح كوربويم بملكة ودب تعنا علم أب إيرترا شفنا خطابت لعلي 9 شمونتن مئتايت مخانو أب منستر تعنا بيت صحفت هاجراو مدبات كتابت قاليتم حلافة بيت صحفت أتو تيدروس يحدو قومس إرينا أب زكايروك على محتت تيتانوس بوليو نيفيان كالوت أبه تانات الرأيو حماماتن بخطابت نمكوت صارم تخيلهم زلو بمحبار أبشان شعات 209 متأن موت هتانات تحت 5 عامت 253 كاب حادي شح زنبرة أب كلتشن أسران ناف 3 شعاتن كاب حادي شح ناي تحت حاد عامت دما كاب 9 شعاتن ناف 3 خمز وردة أبريهم اتشافنا خطابت مسكلا هاجرات كتوادرون كلها تعلموا ودتنا زتنا زمصو ملكعتات نايترا ليلة 9 شمونتن كاميتي زبصح بحاف الشون نص كف عنات كتابت نعمل تابيترا 14 استفال عن كتابات اليوم كوينو نص كف كتابت كا قاليو حنتي وسد قالي خاني 3 ويك 4 تخاتالي سلوسد كلنا عنات كتابات ماليو ابتشعات تورحي ملء كتابه زوسد قلعه لعيل 9 5 كاميتي زبصح لزتي على ما ودت عنا ذلو ملكعت هذا هاجر إذا كل جزء مسمى لتراجع كنسي لعلتي على ما ودت عنا زحته ملكعت هاتون دايبي مالي سرع مدى كتابتنا بيترا كل جزء العلو تراي مخان زي كنس العلو كمان كسال نزل له أي مالته أب هاجرنا أب درجة مقود صار بتش حمد الله وحمامات أب قربات هاجرات جينا سلزيت أو قدا أبتن أب دوباز ركبا أسران كلتن أسزباتات كتسالي كتتلن قدرين كم زكادون أفليتم أورح حدار كلتشان أسران كلتن زتخايد قدام زوريا وفري كتابة من شروك ساد مهتن بدرجة هاجر لألتيس عن 300 أوت من باروت أو يسرما 800 تمهارو زركبأن لألي كلتمية أسران حمشن شح أوالد كم اتخذ باب محبار تساتفون أي كل مشارخ تزمزقان من بارو قاليتهم 9 كامي تسي بفلاي كالي مبزحتن اتنا كل علمية شعات تسقى 14 عامز علمين أب مبرقون معلون قلاتنا إثر الكوا أفحز ولا خابتها سلز الكوا تحبريتهم بقربة أخبط عند لزي كل كي تاخذ بختار فاخم سقلات تثبيت نيرنا قالت كلهم تم معدر كابيتات بهالون تم كندي مثلا عتاز قاصرو نفس كسدرابيتهم زفلطو ناتهم نا كلهم نطف تصادفوا ونيرختو لتخلنا قالت صبقوا تواسيهم نقولن كلهم كيلهم مزجبهم من صنحلو قال لقات حبريتها خيب محالف واسترفوا ما عليه لزتاي مالته أبتقدام أي زوريا زترفانا زتفانا حجيب زخل أي زوريا خمس ركبة خم نقبر اتشافنا كتابتك أخذتنا قدام أي زوريا زبالة خمس خون ركزني يا مالتي قال أي زوريا هجروا أفري كتابة من شروك ساد مهتن أبزبطات سميناوي كإح بحري قاشبار كان دوباوي كإح بحرن كاب شمون تكسب 10 تخلطة قنبت أبزبطات عن سبا دوبون مأكلن دما
ካብ 29 ጉንበት ክሳብ 2 ሰነ ንምክያድ ዘድሊ ምድላዋት ተጻፊፉ ምህላው እውን አብሪሁም ሕጂ ደቡባውን ሰሜናውን ቀይ ባሕሪ ምስጋሽ ባርካ ሰለስቲን ሓዊስካ እቲ ካልኣይ ዝርያ ሃገራዊ ወፍሪ ክታበት መንሽረኽ ሳድማፅን ዝከላኸል ካብ 8 ስጋብ 12 ጉንበት ይኽግበር ሰለስቲን ዘዋታት ካብ ዕለት 8 ስጋብ ዕለት 12 ሶኒ ጀሚሩ ዓርብ ዝውድእ ናይ 5 መዓልቲ ናይ ክታበት መደብ ክግበር እዩ ምክንያቱ እቶም ተምሃሮ ዕለት 15 ገጾም መርመራ ክጅምሩ ስለ ዝኾኑ ድሕሪ መርመራ ከዓ እቲ ቤት ትምህርታት ከዓ ክዕፆ ስለ ዝኾነ እቲ ካልኣይ ከዓ ናይ አንሰባን ዘባደቡን ጋሽ እዚ አንሰባን ዘባደቡን ማእከልን ከዓ ናጽነት ምስ ሓለፈ ዕለት 29 ግንቦት ስጋብ ዕለት 2 ሰነ ካብ ሶኒ ስጋብ ዓርብ ዘሎ ግዜ እቲ ወፍሪ ክግበር እዩ ማለት እዩ እዚኣተን ኣብያተ ትምህርቲ ቀሲለን ስለ ዝዓፅዋ ዳሕራይ ግዜ ጌርናየን እዚኣተን ከዓ ሃሩ ስለ ዝኾነ እቲ ቤት ትምህርታት ቀዲሞም ስለ ዝዓፅው ቀዲምና ክንገብረን መደብ ተታሒዙ ኣሎ ማለት እዩ ኣብዚ ካልኣይ ዙርያ እተን ኣብ ቀዳማይ ዙርያ ዝተኸትባን ብዝተፈላለየ ምኽንያት ዘይተኸትባን ኣዋልድ ክኽተባ ምዃነን አቶ ቴድሮስ ብተወሳኺ ኣነፂሮም ንጥፈታት ቤት ጽሕፈት ሃገራዊ መደብ ክታበት ስሩዕ መደባት ክታበት ህፃናትን ነፍሰ ጡራትን ምክትታልን ምቁጻርን ንዑ ዘድሊ ናውቲ ክታበት ምድላው ከምኡውን ሃገራዊ ወፍርታት ክታበት ምውዳብን ምክያድን የጠቓልል نقعات حرستوت اب አጠቃቅማ ጸረ ባልዕ ንምሕያል ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ጻዕሪ ይካየድ ከም ዘሎ ዝፍለጥ እዮም ኣብ ዞባ ጋሽ ባርካ ብዛዕባ ዝካየድ ዘሎ ንጥፈታትን ገስጋሱን ወኪል ኤሪና ኣካል መብራህቱ ዘዳለዎ ጸብጸባሎ ሻምት ወልደ ከቕርበልና እዩ ኣብ ዞባ ጋሽ ባርካ ንቕሓትን ኣፍልጦን ሓረስቶት ኣብ ግቡእ ኣጠቃቅማ ጸረ ባልዕ ክብ ብምባል እቶታውነትን ሕርሻ ንምዕባይ ዝካየድ ዘሎ ጻዕሪ እወታዊ ውፅኢት ይርከቦ ከም ዘሎ ተሓቢሮም ሓላፊ ጨንፈር ዞባው አገልግሎት ቁጽጽር አቶ ሓጎስ ገብረ ማርያም ምስ ኤሪና ብዝካየዱ ቃለ ምሕተት እቶት ንምስሳን ተባሂሉ ዝዝውተር ጸረ ባልዕ ኬሚካላት አሉታዊ ሳዕቤናቱ ኣብ ግምት ብምእታው ቅርጡን ግቡእ መስርሕ ዝተኸተለን ጥራይ ክኸውን ከም ዝግባእ ኣነፂሮም እቲ ናይ ኣጠቃቅማ ድዩ እቲ ካልእ ናይ ሕብረት ናይ ሓረስቶትና ንቕሓት ድዩ ካልእ ምስኡ ዝኸይድ ድርት እዩ ጸኒሑ ክንብል ንኽእል መሓፈሹ ማለት እዩ ድርት ክብል ከለኹ እንታይ እዩ ምናልባት እቲ ኣገባብ ኣጠቃቅማ በቲ ክኸዶ ዘለዎ ክኸይድ ኣይጸንሐን ነዚ ብድሆዝ ንምግጣም ሚኒስትር ሕርሻ ዝያዳ ኣዝዩ ጻዕሪ ኣካይድ እዩ እንታይ እቲ ጻዕሪ እንተይልና ኸዓነ ሓደ እዚ ውህድ ሜላ ምክልኻል ባልዓት ዝብል ኣምር ወይ ኣፕሮች ንዑ ተጠቒሞም ሓረስቶት ክኸዱ كيلاتات كا اب نفس وقف ناي كباب زلو خاني نتي مرأي حرستوت እንዳገበሩ እስከሙ ከተቀም ከም ዘሎ ሓረስታይ ሞ ካብቲ ናይ ጸረ ባልዕ ምጥቃም ንኽወፅ እዚ ተሰሪሕሊ እዚ ናይ ባህርያዊ ድኽዒ ዝብልውን ኣብዚ ግዜ እዚ ሕጂ ዝኣቱ ዘሎ ናይ ፈሳሲ ይኹን ደረቕ ናይ ኮምፖስት ድዩ ካልእ ምስ ዝኸይድውን እዚ እውን ይስራሓሉ ኣሎ ኣብ ጥዕና ኣህልኽቲ ሕርሻዊ ፍርያት ጥዕና ሰራሕተኛታትን ጥሪትን ከምኡን ንብከላ ሓመድ ማይን ኣየርን ስለ ዘቃልዕ ተጠቃምነት ጸረ ባልዕ ኬሚካላት ናይ መወዳእታ ኣማራጺ ክኸውን ይግባእ ዝበለ ኣቶ ሓጎስ ሓረስቶት ዝያዳ ኣብ ውህድ ሜላታት ምክልኻል ባልዓት ማለት ግቡእ ጽሬት ግርሁ ዑደት ኣዝርእቲ ምትእታው ተጻወርቲ ኣዝርእትን ምጥቃም ባህርያዊ ድኹዕን ክደፍኡ ኣዘኻኺሮም ቀልጢፍና ኣብ ጸረ ባልዕ ክንከይድ የብልና ኢና ንብል ምክንያቱ እንታይ ኢና ክንገብር ዘለና እቲ ናይ ውህድ ምክልኻል ባልዓት ዝብል ኣለና ንሱ እንታይ እዩ ሓረስቶት መጀመርታ ግራውቶም ብግቡእ ከጽሩ ይኽእሉ ኣለዎም እዚ ናይ ክሮፕ ሮቴሽን ወይ ድማ ዕዶት ናይ ዘራእቲ ክጥቀሙ ይኽእሉ ኣለዎም እዚ ናይ ተጻወርቲ ባልዓት ክጻወሩ ዝኽእሉ ኣዝርእቲ ምሩጻት ኣዝርእቲ ክጥቀሙ ይኽእሉ ኣለዎም እዚ ናይ ባህርያዊ ድኹዒ እውን ኣዝዩ ኣገዳሲ ባህርያዊ ድኹዒ ክትጥቀሙ ከም ዘለዎም ነዚታት ተጠቒሞም ኣብ መወዳእታ ሽዑ እቲ ናይ ጸረ ባልዕ ምጥቃም ክኸዱ ኢና ንመክር እዚ ኸዓኒ እንታይ እዩ ብክኢላ ናይ ሓርሻ ወይ ድማ ናይ ክኢላ ናይ ኣብቲ ከባቢኦም ዘሎ ናይ ሚኒስትር ሕርሻ ተወኪሶም ክትገብሩ ይኽእሉ ኣለዎም
ኣቶ ሓጎስ ኣስዒቡ ፀረ ባልዒ ኬሚካላት ኣድላይ ምስ ዝኸውን ንኣጠቃቅሙን ክግበር ዘሎ ጥንቃቐታትን ዝምልከት መምርሒታት ስለ ዘሎ ብኽኢላታት ዝተደገፈ ክኸውን ብተወሳኺ ኣተሓሳሲቦም ኩሉ ግዜ ትቁኑዕ መንገዲ ንብሎ ክኢላ ዝተደገፈ ክኸውን ከላሎ ተሓረስታይ ክኢላ እንተልይዎ ከም ካይ ስራሕ እንተልይዎ ክኢላ ምሁር ወፂሩ ዝገብር ተኮይኑ ጽቡቕ እንተዘይ ኮይኑ ግን ሚኒስትር ሕርሻ ነቲ ኣብ ጥቁ ዘሎ ሚኒስትር ሕርሻ ተወኪሉ ክገብር ጥራይ ዘሎ ኢና ንብል ሕጂ ከም መምርሒ ማለት እዩ ምክንያቱ እንታይ ይኸኣዚ ኣብ ባይታ ግቡእ ኣገባብ እንተተጠቒምካ ነቲ ነዝገሉ ዘለኻ ባልዕ ታርጌት ስለ ትገብር ብግቡእ እቲ ዓቐን ስለ ትፈልጥ እቲ ወቅቲ ወይ ድማ ግዜ ናይቲ ሰዓታት ነዝገሉ ስለ ትፈልጥ እቲ ምንጪ ስለ ትፈልጥ تخالق تي حبريتا أبتز أربعة زلوا بجبو كتم ببوس اللي تقيل بس أنت تتقيم كا أتناي كم مخ كم ناي مودة أمرات أنت تتقيم كله سجمد بحالي يقولون أربعة زوجاش باركا أبرزتي زلوا سفي حرشاتات مسكلة تهاجرات زدوا بمخانو بزي حجة وعجاب زاتو أربعة لأن مكوت صار مزمل كتم أكلات بموهاد حيال كوت صراو سرحات ككيد مسنحون زحشن حتى طريقهم زلونون أبريهم تحقوس قبر مريم مودة مهرت المسسان أب ذكر عري حارستوت بزتخا لمتن زمنا ودخعن صرب العنا وجدهم أبتتك عملت بحريا ودخعن صرب العن كتصعطو تمحتينهم نقوح من اسي حيال ودابه نبره مصاب زبل تيما اب 10 مغابيت كساب 10 ميازيا اب 10 تخلتن وزباطات دوب استقايرقن ودابيتات من اسيات بوعوع منفس تزازيمهم እቲ መደብ ስነ ጥበባውን ፍልጠት ጠቀስን ውድድራት ምርኢት ሙዝዞን ሰንዓን ከምኡን ኣነቃቃሒ ሰሚናራትን ምትብባዕ ብሉጻት ተምሃሮን ዘጠቃለል ምንባሩ ወኪል ኤሪና ሓቢሮም ሓላፊ ሃይማኖት ዘባድባ አቶ ግርማይ ገብሩ ኣብ ዘስማዑ ቃል ቀንዲ ዕላማ ናይቲ መደብ ብመልክዕ ውድድር ብቕዓት መንእስያት ከም ዛዕቢ ምግባር ከም ዝኾነ ጠቂሱ ብጠቕላላ ልዕሊ 1600 መንእስያት ከም ተሳተፉ ብሪሆም ንቁሕን ኣፍራይን መንእሰይ ቀንዲ ሃገራዊ ጸጋ ስለ ዝኾነን ምኹስኳሱ ውሁድ ወፍሪ ምክያድ መድረኽ ዝጠልቦ ከም ዝኾነ እውን ገሊፆም ተሳተፍቲ ብዝሃብዎ ርእይቶ ተቐነ ኪነታ ዓቕምታት ዝፍትሽ ውድድራዊ ሸነኹ ሞራል ብሉጻት ተምሃሮ ዘበርኽ ነቶም ኣብ ስነ ጥበብን ምህዞም ዝነጥፉ ድማ ዝምባሊኦም ንኸማዕብሉ ዝሕግዝ መድረኽ ከም ዝኾነ ሓቢሮም ማሕደርትን ወዘባታት በወገኖም ፍትወት ስራሕን ትምህርትን ዝውንን ከምኡን ክብርታት ሕብረተሰቡ ዝወረሰ ሃገራዊ መንእሰይን ምህናጽ ቀጻልን ኣድማዕን ተመሳሳሊ መደባት ስለ ዘድሊ ምስ ሃይማኖት ብምውሃድ ክሰርሑ ምዃኖም ኣረጋጊጾም ኣብ ኦምለን ወዘባ ፎረስት ተኸፍተት መደበር ጥዕና ኣሙሓስ ጥዕና ሕብረተሰብ ብሓፈሻ ኣብ ክንክን ህፃናት ድማ ብፍላይ ዓብዪ ኣስተዋጽኦ ትገብራላ ሓላፍናይታ መደበር ተሓጋጋዝ ነርስ ጃብር ዓብደላን ኤሪና ብዝሃባ ሓበሬታ እዛ ኣብ 2019 ኣገልግሎት ዝጀመረት መደበር ጥዕና ኣስተምህሮታትን እናወደበት ንቕሓት ሕብረተሰብ ክብ ብምባል ሕማማታ ብምክልኻል ልዑል ግደ ትገብር ከም ዘላ ረድዮም ኣብ ቀዳማይ ርብዒ ናይዚ ዓመት እዚ ክንክን ናይ ዝገብራ ነፍሰ ጡራት ቁፅሪ ብ5 ሚእታዊት ኣብ ትካል ጥዕና ናይ ዝሓርሳ ድማ ብ38 ሚእታዊት ከም ዝዓበየ ሸፈነ ክታበት እውን ብ18 ሚእታዊት ክብ ዝበለ ዝሓበረ ተሓጋጋዝ ነርስ ጃብር ነዚ ናብቲ ዝድለ ደረጃ ንምብፅሑ ብዕቱብ ይስራሕ ከም ዘሎ ገሊፆም ኣብ ማሕደርቲ ምሕዳራት ከባቢ ደናንሎን ኣይሮማለን ብግዲኦም እታ መደበር ኣብ ምውሓዝ ጥዕና ሕብረተሰብ ብሓፈሻ ምንካይ ሞት ሃደን ዕሸላትን ድማ ብፍላይ ትገብሮ ዘላ በርክቶ ዓብዪ ምዃኑ ብምግላጽ ንዝበለጸ ውፅኢት ኣምቡላንስ ክትምደበሎም ኣዘኻኺሮም መደበር ጥዕና ኦምለ ጎን ጎንትን ነበርትን ምሕዳራት ከባቢ ኣይሮማለ ማልካ ደናንሎ ሩባ ሓዳስን እትህቦ ሕክምናዊ ኣገልግሎት ኣብ ከባቢያዊ ፅሬት ተመሓላለፍትን ዘይተመሓላለፍትን ሕማማት ከምኡውን ክውገድ ኣብ ዘሎ ጎዳኢ ልምድታት ዘተኮረ ጎስጓስን ኣስተምሮን ከም እትውድብ እቲ ሓበሬታ ብተወሳኺ የረድእ ኣብ ኣገዳስነት ትምህርትን ሚስጥር ዕዉት ተምሃራይን ዘተኮረ ኣስተምሮ ብ1920 ሚያዝያ ንተምሃሮ ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ ባፅዕ ተወዲቡ ኣብ ጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሓላፊ ምርምርን ምምዕባል ዓቕሚ ሰብን መምህር ግርማይ ዘርኢ ያዕቆብ ኣብ ዝሃቦ መግለፂ ንተራ ስድራ ቤት ኣከባብን ቤት ትምህርትን ኣብ ምኹስኳስ ዕዉትን ብቑዕን ተምሃራይ ድሕሪ ምብራህ ተምሃሮ ተፈጢሩሎም ዘሎ ርሒብ ናይ ትምህርቲ ዕድላት ብግቡእ ተጠቒሞም ኣድማስ ፍልጠቶም ከስፍሑ ኣዘኻኺሮም መምህር ግርማይ ኣስዒቡ እቲ ካብ ቅድመ ትምህርቲ ክሳብ ላዕለዋይ ደረጃ ዝወሃብ ስሩዕ ኣካደምያዊ ከምኡውን
ሙያውን ቴክኒካውን ትምህርቲ ናብ ግብራዊ ንጥፈት ዘሰጋግር መበገሲ ጥራይ ምዃኑ ብምጥቃስ ትዛዓበየ ቤት ትምህርቲ ስራሕ ከም ዝኾነ ኣገንዚቦም ሓላፋ ሃማመተ ኣብ ዞባ ባፅዕ መንእሰይ ዳዊት ተኽሎም ብግዲኡ ዕላማት ዝተምሮ ተገዳስነትን ንቕሓትን ተምሃሮ ብትምህርቲ ንምብራህ ከምኡውን ተምሃሮ ዝያዳ ድማዕትን ውፅኢታውያንን ንኾኑ ድርኺት ምፍጣር ከም ዝኾነን ከም ዝቕፅልን ኣብርዮም ኣብቲ ኣስተምሮ ልዕሊ 740 ተምሃሮ ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ ሰምሃርን እምባ ገደምን ተሳቲፎም ነይሮም كبرات تعذبتنا السعبة وقراو زيناتاتهم مكتتالكم كتقصلوا دقيمة بخبر عدمكم ኣብ ሱዳን ካብ 15 ሚያዝያ መንጎ ሰራዊት መንግስቲ ሱዳንን ተወርዋር ዋሃብ ደገፍ ሓይልን ኣብ ከተማ ካርቱምን ካልእ ከባቢታትን ዝካየድ ዘሎ ዕጥቃዊ ግጭት ይቕፅል ከም ዘሎ ተቃሊሖም ነቲ ኣብ መንጎ ብጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ዝምራሕ ሰራዊት መንግስትን ብጀነራል መሐመድ ሐምዳን ዳጋሎ ዝምራሕ ተወርዋር ዋሃብ ደገፍ ሓይልን ዝካየድ ዘሎ ግጭት ደው ንምባል ብምኽንያት ሰብኣዊ ጉዳያትን ዒድ አልፈጥርን ካብ ናይ ሰዓታት ክሳብ ናይ መዓልታት ምቁራፅ ተኽሲ ክካየድ ዝተገብረ ፈተነ ብተደጋጋሚ ከም ተጣሕሰ ዝሕበር ዘሎም تجيت أب سودان كبيت ستاو تعناهم كتباهم كلولاو بمسعبو أشحال سودانوان نابتي بتزامادي أبزح شغونة تزركب كبابيتات هاجرومن نابجرو أبتي هاجراتن كم تسردو زيجات كالوت هاجراتون كابتا هاجر كوسو جميرن كم زلوا تجليسهم بتجيت لعلي 400 برجس كم تقاتلون لعل 3 حمز غسلون محبر موياوان حكمنا السودان أبزو صوت صب أفليتهم بريزيدنت روسيا فلاديمير بوتين وراس على سعود عرب محمد بن سلمان متحبار كليتياتن هاجرات أب مرجع أهجرا وعراقنا دادب زجبر زل استواصع عقوبات مخانم كم زجلسوا مع كنازينا كالهن كليتياتن مراحتين الزحبروت مال عسران حدن ميازياب زكايدون اي تليفون ركبيهم ركبهم بقندو اب قدايتيا مونغو ودب افريتين لاخت النداد هاجرات روسيا تركبن ابالات نايت ودب زيكونا مالت اوبيك تدمرست بس اسممع مقدال متن فرياز تكور من بارخات حبيرهم ودب افريتين لاخت النداد هاجرات مالت اوبيك اغراو عداغا ندادي نمرغا ابكلتشن 16 مس ابالات نايت ودب زيكونا كم روسيا زعمسلا افريتين ندادي اوبيك تدمرست تسميه شركنت من مسرات الذكريم أم جمارنا يزور حدما أوبيك تدمرو أهجرا وعداقنا دادن مرجع معلتاوي نحدين 16 مليون برميل مقدال فريات كجبر موصانوز في اليوم سقمتين تنابل على روسيا دحرز وصنوا إجراز أمام سلسلة كرب كرجاجسا تشجيرا زلوا هاجرات معراب بقطتها 5 صليو زقلات فيليبينس وتشاينا بقدر إجتا بحري دوب تشاينا زلون فللي بسلموا أجباب فتحة تردادين كليتياتن هاجرات أبزمر دازز بس حام نسترات قتات وسائل ومعسران كلتن ميازيا أب كتما ماني لابز كاد وركبيهم أبتقات أمي منستر قدات وسائل فيليبينس إنريكو مانا لوبز هاب مجلسي زمدنا كليتياتن هاجرات كابت بقدر إجتا بحر دوب وتشاينا تفتير زلو فللي كم زعب بمتكاس نفللين بلوزو مداين مفتاح سجم كم زي لجنزيبهم منستر قدات وسائل تشاينا كين كانغ بوغونو بحبار مسرحن سلام الرقاتن نايت زوباز اللو قداسنت بمتكاس كليتياتن قرواب تهاجرات بحبار كسر حاجة داس مخانة قليسهم منستر قدات وصاي تشاينا كين كانغ اب فيليبينس عود زفتم زلو فيليبينس مس امريكا زلو وتهدرون ستون سمم بمحيال 4 توسطي وتهدرون معسكرات كدكن كم زفقدت الله ابزغلو زليوم ابزوان زي فيليبينس امريكان لعل 17000 سراوي ساتفو زلو حبراو وتهدرون لمد يكايدا هم زلو اون فلتيوم بحر دوب تشاينا عمتاو لعل 3 تريليون دولار زواغو نبرز محلالفلو استراتيجياو مسمر موغعازيا بحري ابرس مخانو بعقور صقاتات ندادن بحرياو زنون هابتام مخانيو زحبر زلهم كبراتن كبرانن الساعة تزيز تدالو زينا ومسنادون نزامو عندنا تبتات قدقم لكم أبير ترحى في شاو شفنا فتابت لعل 9 شومن تنميتات كان زبسنا تقليسون
ኣብ ዞባ ጋሽ ባርካ ንቕሓት ሓረስቶት ኣብ ኣጠቓቕማ ፀረ ባልዕ ንምሕያል ፃዕሪ ይካየድ ኣሎ ኣብ ዞባ ደቡብ ቅነ ውዳቤታት መንእስያት ብውዕውዕ መንፈስ ተኻይዱ ኣብ ሱዳን ብ15 ሚያዝያ ዝጀመረ ዕጥቃዊ ግጭት ይቕፅል ከም ዘሎ ተኻሊዑ ፕሬዚደንት ሩስያን ወራሲ ዓራት ስዑድያን ምትሕብባር ክልቲኣተን ሃገራት ኣመዝጊቦም ዘሎ መጒሶም ፊሊፒንስን ቻይናን ብጉዳይ እጀታ ባሕሪ ደቡብ ቻይና ዘለዎን ፍልሊ ንምፍታሕ ተረዳድየን ባርከስ ክቡራትን ክቡራንን ሎም ቀዳም 22 ሚያዝያ ሰዓት 9 ምሽት ተዳለወ ሓፈሻዊ ዜናዊ መሰናዶና ኣብዚ ተዛዚሙሎ ብሩኽ ምሽት